يعطيكم العافية صبايا وشباب، كيفكم؟ إن شاء الله الجميع يكون بخير. نحن بعدنا بدرس الإيتود دو فونكسيون تحديدا بالليميت. اليوم رح نشوف كيف نعمل ريزوليسيون دو بروبليم à forme indéterminée. نحن عندنا دو ميثود حتى نعمل ريزوليسيون للبروبليم à forme indéterminée، لازم نعرفهم لهلا. أول ميثود هي الميثود دو لا فاكتوريزاسيون. مشان نعرف كيف نشتغل بالميثود دو لا فاكتوريزاسيون رح نشوف اكزومبل. Par exemple, إذا بدي أعمل calcul للليميت lorsque x tend vers 1 للx2 moins 4x plus 3 على x2 moins 1. حتى أعمل أنا calcul لهيدا الليميت بيجي بحط محل الx 1، يعني بعوض الx ب 1. بصير عندي هيدا الليميت بيساوي 1 au carré moins 4 fois 1 plus 3 على 1 au carré moins 1. بعمل calcul 1 moins 4 plus 3 هو 0 و 1 moins 1 هو 0. بيطلع عندي هيدا الليميت بيساوي 0 sur 0. 0 sur 0 هو لين دو فورم indéterminée. نحن عندنا 4 فورم indéterminée هني انفيني على انفيني، 0 على 0، 0 فوا انفيني، و انفيني موا انفيني. يعني 0 على 0 هو واحد من الفورم indéterminée. طيب كيف حل الفورم indéterminée 0 على 0؟ بتقول الرجل pour résoudre la forme indéterminée 0 sur 0, on factorise les numérateurs et les dénominateurs. Et puis, on simplifie par le facteur commun. يعني أنا بدي أخذ النيميراتور أعمل له فاكتوريزاسيون، بدي أخذ الدينوميناتور أعمل له فاكتوريزاسيون. النيميراتور هو ترينوم دو سكوند دوغري كومبلي، حتى أعمل له فاكتوريزاسيون بجيب الراسين. والدينوميناتور هو de la forme A2 moins B2، الفورم فاكتوريزي له هو A moins B فاكتور A plus B. يعني بعمل فاكتوريزاسيون للنيميراتور والدينوميناتور. النيميراتور والدينوميناتور راح يطلعوا x moins 1 فاكتور x moins 3، والدينوميناتور هو x moins 1 فاكتور x plus 1. بعد ما اعمل فاكتوريزاسيون للنيميراتور والدينوميناتور بعمل سامبليفيكاسيون par le facteur commun، يعني بعمل سامبليفيكاسيون بالاكس موان 1. بيطلع هيدا الليميت بيساوي ليميت للاكس موان 3 على اكس بلس 1. اكيد اللي عم يطلع لي الزيرو بالنيميراتور وبالدينوميناتور هو الاكس موان 1 لما بكون عم احط محل الاكس 1. رح يطلع عندي 1 موان 1 0 و 1 موان 1 0. لما بشيل انا الاكس موان 1 من النيميراتور والدينوميناتور بطل يطلع عندي الفورم indéterminée 0 sur 0. يعني هلا اذا بحط انا محل الاكس 1 راح يطلع عندي 1 moins 3 على 1 plus 1، يعني سي ايجال moins 2 sur 2 سي ايجال moins 1. يعني الليميت lorsque x tend vers 1 للx2 moins 4x plus 3 على x2 moins 1 كان عندي اول شيء هو 0 sur 0. عملت فاكتوريزاسيون للنيميراتور والدينوميناتور، عملت سامبليفيكاسيون par le facteur commun. هيدا الفاكتور هو اللي عم يطلع لي 0 بالنيميراتور و 0 بالدينوميناتور. بس عملت سامبليفيكاسيون بالاكس موان 1، يعني انا حليت الفورم indéterminée وصرت قادر اطلع الليميت، بيطلع الليميت سي ايجال موان 1. هيدي اول ميثود pour résoudre une problème à forme indéterminée. الميثود الثانية هي الميثود de la multiplication par la conjuguée. هيدي بستعملها انا بس يكون في عندي راسين كاري وعم يطلع عندي فورم indéterminée. حتى نفهم مظبوط رح نشوف اكزومبل. soit à calculer limite lorsque x tend vers moins l'infini لل 1 sur radical لل x2 moins 1 plus x. حتى اعمل كالكول لهيدا الليميت بحط محل ال x moins l'infini، بيطلع عندي ال x2 moins 1 tend vers plus l'infini، radical de plus l'infini هي plus l'infini، alors c'est égal 1 sur plus l'infini plus محل ال x moins l'infini بيطلع عندي moins l'infini. بيطلع alors c'est égal 1 sur infini moins infini. L'infini moins infini c'est une forme indéterminée. Alors c'est l'une de formes indéterminées. هذا الفورم indéterminé كيف بحله؟ بيقول لي pour résoudre cette forme indéterminée on multiplie les numérateurs et les dénominateurs par le conjugué des dénominateurs. هلا هون بضرب بالكونجوجي للدينوميناتور لان الدينوميناتور اللي بقلبه الراديكال. لو الراديكال بالنيميراتور بضرب
بالconjugué للnumérateur. Alors, pour résoudre cette forme indéterminée, il faut multiplier par les conjugués. باخد الليميت مثل ما هو، بضرب النيميراتور والدينوميناتور بالconjugué. الconjugué للراديكال de x2 moins 1 plus x هو راديكال للx2 moins 1 moins x. بضرب فوق وتحت براديكال للx2 moins 1 moins x. أكيد النيميراتور راح يضل مثل ما هو. الدينوميناتور عندي a plus b facteur a moins b c'est égal à 2 moins b2. الكاري بتروح الراديكال بيطلع c'est égal limite lorsque x tend vers moins l'infini le radical de x2 moins 1 moins x ضل النيميراتور مثل ما هو. الدينوميناتور بروح الراديكال بصير عندي x2 moins 1 moins الx au carré هي x2. x2 moins x2 0 بيطلع alors c'est égal limite lorsque x tend vers moins l'infini le radical de x2 moins 1 moins x sur moins 1. يعني c'est égal limite lorsque x tend vers moins l'infini. أنا بس أقسم على moins 1 معناتها عم بعمل الأوبوزي بيطلع c'est égal limite للx moins radical للx2 moins 1. lorsque x tend vers moins l'infini بيطلع عندي هون moins l'infini وراديكال de moins l'infini au carré c'est plus l'infini. radical de plus l'infini هي plus l'infini par moins بيطلع moins l'infini. alors c'est égal moins l'infini moins plus l'infini يعني c'est égal moins l'infini moins l'infini c'est égal moins l'infini. يعني أنا كان عندي forme indéterminée هو infini moins infini. ضربت النيميراتور والدينوميناتور بالconjugué للدينوميناتور بوصل لليميت للx moins radical للx2 moins 1. بحط محل الx moins l'infini بيطلع c'est égal moins l'infini moins l'infini c'est égal moins l'infini. هيك أنا بكون قدرت أطلع ليميت يعني حليت الفورم indéterminée. خلينا حتى نفهم الليميت مظبوط ناخد ابليكاسيون نشوف فيها كيف بنعمل كالكول لكل اشكال الليميت. par exemple اذا عم جيب ليميت ل 2x2 moins 4x plus 3 هيدا ليميت لفونكسيون بولينوميال. حتى جيب الليميت لفونكسيون بولينوميال بالانفيني بجيب الليميت للمونوم اللي عنده اعلى ديجري يعني سي ايجال ليميت لوrsque x tend vers plus l'infini ل 2x2. On met à la place du x plus l'infini au carré c'est égal plus l'infini, fois 2 c'est égal plus l'infini. Aussi, pour chercher limite lorsque x tend vers moins l'infini, le 4x2 moins 3x plus 1, de même c'est une fonction polynomiale, on cherche la limite de mon nombre qui a le plus haut degré. Alors c'est égal limite lorsque x tend vers moins l'infini, le 4x2. Lorsqu'on met à la place du x moins l'infini au carré, c'est égal à plus l'infini. Par 4, c'est égal alors plus l'infini. Troisième limite. Limite lorsque x tend vers moins l'infini, la 2x3 moins 2x plus 1. Aussi, c'est une fonction polynomiale. Pour chercher la limite en moins l'infini, on prend le monome de haut degré et on met à la place de x moins l'infini. Donc c'est égal limite la 2x3 lorsque x tend vers moins l'infini. C'est égal 2 fois lorsqu'on met à la place de x moins l'infini. Comme l'exposant est impair, on obtient alors moins l'infini exposant 3 c'est égal moins l'infini. 2 fois moins l'infini c'est égal moins l'infini. رابع limite. Limite lorsque x tend vers moins l'infini. Le moins 4x5 plus x plus 1. De même, c'est une fonction polynomiale. باخد المونوم اللي عنده أعلى degré وبحط محل ال x moins l'infini. Donc c'est égal limite lorsque x tend vers moins l'infini le moins 4x5. بحط محل ال x moins l'infini بما انه l'exposant impair moins l'infini exposant 5 بتضل moins l'infini بيطلع عندي c'est égal moins 4 fois moins l'infini donc c'est égal plus l'infini. لأن عندي moins par moins c'est égal plus. أول 4 limites هن limites d'une fonction polynomiale. حتى أجيب الليميت لفونكسيون بولينوميال بالانفيني باخد بس المونوم اللي عنده أعلى ديجري وبجيب الليميت. بنتقل على الإكزامبل 5. بالإكزامبل 5 بدي أجيب الليميت lorsque x tend vers plus l'infini لهيدي الفونكسيون. هيدي الفونكسيون هي فونكسيون راسيونيل. حتى أجيب ليميت لفونكسيون راسيونيل
بالانفيني باخد المونوم اللي عنده اعلى degré بالنيميراتور وبالدينوميناتور بعمل simplification وبجيب الليميت. Donc c'est égal limite lorsque x tend vers plus l'infini la 2x2 على 2x2. 2x2 على 2x2 c'est égal 1 بيطلع هيدا الليميت égal 1. بالبارتي 6 بدي جيب ليميت lorsque x tend vers moins l'infini la 6x3 plus 2x plus 1 على 2x3 moins x moins. كمان هيدي فونكسيون راسيونيل حتى اجيب الليميت بفونكسيون راسيونيل بالانفيني باخد المونوم اللي عنده اعلى ديجري بالنيميراتور وبالدينوميناتور وبعمل سامبليفيكاسيون بعدين بجيب الليميت. يعني سي ايجال ليميت لوسكو x tend vers moins l'infini la 6x3 على 2x3. Lorsqu'on simplifie on obtient 3 alors cette limite est égale 3. بنتقل على البارتي 7 كمان عم جيب ليميت لفونكسيون راسيونيل بالانفيني باخد المونوم اللي عنده اعلى ديجري بالنيميراتور وبالدينوميناتور يعني سي ايجال ليميت ل 2x4 على x2 وبعمل simplification بيطلع سي ايجال ليميت lorsque x tend vers plus l'infini ل 2x2. Si on met à la place de x plus l'infini on obtient 2 fois plus l'infini يعني c'est égal plus l'infini. Partie 8 aussi c'est une limite d'une fonction rationnelle بالانفيني. حتى اجيب ليميت بالانفيني لفونكسيون راسيونيل باخد المونوم اللي عنده اعلى ديجري بالنيميراتور وبالدينوميناتور وبعمل سامبليفيكاسيون. المونوم اللي عنده اعلى ديجري بالنيميراتور هو الاكس 3 بالدينوميناتور هو الموان اكس. بيطلع alors سي ايجال ليميت للاكس 3 على موان اكس بعمل سامبليفيكاسيون بيطلع سي ايجال ليميت للموان اكس 2. Lorsque x tend vers moins l'infini x2 tend vers plus l'infini بيطلع عندي moins fois plus l'infini c'est égal moins l'infini. بنتقل على البارتي 9 aussi عم جيب انا ليميت لفونكسيون راسيونيل lorsque x tend vers l'infini باخد المونوم اللي عنده اعلى ديجري بالنيميراتور وبالدينوميناتور. بالنيميراتور المونوم اللي عنده اعلى ديجري هو moins x بالدينوميناتور هو moins x2 وبعمل simplification moins و moins بيروحوا x على x2 بيطلع عندي 1 sur x c'est-à-dire c'est égal limite lorsque x tend vers plus l'infini لل 1 sur x بيطلع c'est égal 1 sur plus l'infini c'est égal 0. Nombre sur infini 0 ou plus par plus plus يعني c'est égal 0 plus exactement. بالبارتي 10 بدي جيب الليميت lorsque x tend vers moins l'infini لل x moins 2 sur 1 moins x3. De même, c'est une fonction rationnelle حتى اجيب الليميت بالانفيني باخد المونوم اللي عنده اعلى ديجري بالنيميراتور وبالدينوميناتور وبعمل سامبليفيكاسيون. بالنيميراتور المونوم اللي عنده اعلى ديجري هو الاكس بالدينوميناتور هو موان اكس 3 بعمل سامبليفيكاسيون بيطلع ليميت lorsque x tend vers moins l'infini لل moins 1 sur x2. Si on met à la place de x moins l'infini au carré c'est égal plus l'infini بيطلع c'est égal alors moins 1 sur plus l'infini. Nombre sur infini égale 0 moins par plus c'est égal moins donc c'est égal 0 moins exactement. هيك نحن بنكون شفنا des exemples على limite de fonction rationnelle بالانفيني. حتى اجيب ليميت بالانفيني لفونكسيون راسيونيل باخد المونوم اللي عنده اعلى ديجري بالنيميراتور وبالدينوميناتور بعمل سامبليفيكاسيون وبجيب الليميت. هلا بالبارتي 11 بدي اجيب ليميت lorsque x tend vers 3 لل x plus 5 على 1 moins x2. aussi c'est une fonction rationnelle ولكن انا ما عم جيب الليميت بالانفيني حتى اشتغل مثل ما كنت عم بشتغل قبل. عم جيب الليميت lorsque x tend vers un nombre fini qui est 3. حتى اجيب الليميت لحيلا فونكسيون lorsque x tend vers un nombre fini il faut mettre à la place du x ces nombres. يعني بعوض ال x بال3 بيطلع c'est égal 3 plus 5 على 1 moins 3 au carré. يعني c'est égal 8 sur moins 8 donc c'est égal moins. يعني حتى اجيب الليميت انا بنمبر فيني شو ما كان شكل الفونكسيون بعوض الاكس بهيدا النمبر. بنتقل على البارتي 12 par exemple partie 12 بدي اجيب الليميت lorsque x tend vers 4 لل 1 plus radical de x sur x2 moins.
بما انه انا عم جيب ليميت lorsque x tend vers un nombre fini بعوض ال x بهيدا النمبر فيني. يعني c'est égal 1 plus radical de 4 sur 4 au carré moins 1. بيطلع c'est égal alors 1 plus 2 c'est égal 3, 16 moins 1 égale 15, بيطلع 3 sur 15, donc c'est égal 1 sur 5. بنتقل على l'exemple 13. بدي جيب الليميت lorsque x tend vers 0 moins لل x plus 1 على x2 moins 4x. حتى جيب الليميت lorsque x tend vers un nombre fini بعوض ال x بهيدا النمبر. بعوض ال x بهيدا النمبر بيطلع c'est égal 0 plus 1 c'est-à-dire 1 على 0 moins 0 يعني 0. بيطلع c'est égal 1 sur 0. أنا بعرف nombre sur 0 égal infini. ولكن عندي أنا نوعين من الانفيني، عندي بلس الانفيني وعندي موان الانفيني. لازم أعرف أنا إذا هيدا الليميت بيساوي بلس الانفيني ولا موان الانفيني. حتى أعرف لازم أعرف السين للنيميراتور والسين للدينوميناتور. النيميراتور إيجال 1 يعني هو بوزيتيف، الدينوميناتور إيجال 0. هيدي الزيرو ممكن تكون 0 بلس يعني بوزيتيف، ممكن تكون 0 موان يعني نيجاتيف. أنا كيف بعرف هيدي الزيرو إذا هي 0 بلس ولا 0 موان؟ هيدي الزيرو جاي من ال x2 moins 4x. بعمل étude de sin لل x2 moins 4x. حتى أعمل étude de sin لل x2 moins 4x بما إنه هو بولينوم دو سكوند ديجري بجيب له الراسين. يعني على جنب بحل الإيكواسيون x2 moins 4x égale 0 حتى أجيب الراسين. x2 moins 4x égale 0 c'est équivalent à x facteur x moins 4 égale 0. يعني ou bien x égale 0 ou bien x égale 4. بعد ما اجيب الراسين انا صار فيني ارسم التابلو دو سين لل x2 moins 4x. عندي ال x varie de moins l'infini à plus l'infini. ال x2 moins 4x s'annule pour deux valeurs اللي هن ال 0 وال 4. بيناتهم بتاخد السين opposé à a. ال a بوزيتيف معناتها بيناتهم نيجاتيف و الاكستيريور بوزيتيف. هلا انا حتى اجيب هيدا الليميت واعرف اذا عندي بلس لانفيني ولا موان لانفيني بدي اعرف هيدي الزيرو هي 0 موا ولا 0 بلس. حتى اعرف انا هي 0 موا ولا 0 بلس بتطلع على الليميت lorsque x tend vers 0 موا. lorsque x tend vers 0 موا يعني ال x اصغر من 0. انا عندي الزيرو موا هي قبل الزيرو والزيرو بلس هي بعد الزيرو. lorsque x tend vers 0 موا ال x2 moins 4x est positif يعني tend vers 0 plus. يعني هيدا الليميت هو 1 sur 0 plus يعني c'est égal plus l'infini. شوف بالبارتي 14 بده ليميت lorsque x tend vers 0 plus لنفس الفونكسيون. Aussi on met à la place du x0 بيطلع عندي c'est égal 1 sur 0. كمان ال 1 sur 0 c'est égal infini. ولكن حتى اعرف بلس لانفيني ولا موان لانفيني بدي اعرف هيدي الزيرو اذا هي 0 بلس ولا 0 موان. بعمل étude de sin لل x2 moins 4x. انا عامل له étude de sin بشوف lorsque x tend vers 0 plus. lorsque x tend vers 0 plus ال x2 moins 4x tend vers 0 moins. يعني هي رح تطلع 1 sur 0 moins. 1 sur 0 moins c'est égal moins l'infini. كمان إذا بدي جيب الليميت lorsque x tend vers 4 moins لنفس الفونكسيون. On met à la place du x 4 بعوض ال x بال 4 بيطلع c'est égal 5 بالنيميراتور و 0 بالدينوميناتور. 5 sur 0 c'est égal infini. حتى أعرف إذا بلس لانفيني ولا موان لانفيني بدي أعرف هيدي الزيرو هي 0 موان ولا 0 بلس. حتى أعرف هيدي الزيرو إذا هي 0 موان ولا 0 بلس بدي أعرف ال x2 moins 4x إذا هي بوزيتيف ولا نيجاتيف lorsque x tend vers 4 moins. بتطلع أنا lorsque x tend vers 4 عندي 4 plus و 4 moins. lorsque x tend vers 4 moins ال x2 moins 4x tend vers 0 moins. يعني رح تطلع هيدي 5 sur 0 moins c'est égal moins l'infini. De même limite lorsque x tend vers 4 plus لنفس الفونكسيون بعوض ال x بال 4 بيطلع c'est égal 5 sur 0
نومبر sur 0 égale انفيني. حتى اعرف هو بلس لانفيني ولا موان لانفيني بدي اشوف هيدي الزيرو اذا هي 0 بلس ولا 0 موان. هيدي الزيرو جاي من الاكس 2 موان 4 اكس. بعمل étude de sin للاكس 2 موان 4 اكس وبشوف السين لإله lorsque x tend vers 4 plus. نحن عاملين étude de sin lorsque x tend vers 4 plus الاكس 2 موان 4 x tend vers 0 plus. بيطلع عندي 5 sur 0 plus c'est égal plus l'infini. نحن على طول بس يكون عندنا number sur 0 number sur 0 égale infini. لازم انا اعرف plus l'infini ولا moins l'infini. بعمل étude de sin للدينوميناتور. بنتقل على البارتي 17. بهيدي البارتي بدي اجيب الليميت lorsque x tend vers 2 للx 2 moins 4 على x 2 moins 2x. كمان بعوض الاكس بال2 بيطلع سي ايجال 2 au carré moins 4 على 2 au carré moins 2 fois 2. Donc c'est égal 0 sur 0. 0 sur 0 c'est une forme indéterminée. حتى نحل الفورم indéterminée 0 sur 0 قلنا بنعمل فاكتوريزاسيون للنيميراتور وللدينوميناتور. يعني d'autre part limite lorsque x tend vers 2 للx 2 moins 4 على x 2 moins 2x c'est égal limite. ل x2 moins 4 الفورم فاكتوريزي لها هو x plus 2 facteur x moins 2. ل x2 moins 2x on peut mettre x en facteur بيطلع عندي x facteur x moins 2. اللي عم يطلع لي الزيرو بالنيميراتور وبالدينوميناتور هو الفاكتور x moins 2 لو بحط محل ال x2. إذا حطيت محل ال x2 رح يطلع عندي 2 moins 2 0 و 2 moins 2 0. بعمل simplification بال x moins 2 بيطلع سي ايجال ليميت لل x plus 2 sur x. هلا انا تخلصت من الزيرو سور زيرو. بحط محل الاكس 2 وبجيب الليميت بيطلع سي ايجال 2 بلس 2 سور 2 سي ايجال الور 2. بنتقل على البارتي 18. بهيدي البارتي بدي اجيب ليميت لوسكو اكس تون فير بلس لانفيني لل 1 سور راديكال دو اكس موان راديكال دو اكس موان. اذا حطيت محل الاكس بلس لانفيني هيطلع سي ايجال 1 سور انفيني موان انفيني. الانفيني موان انفيني هو فورم انديترميني. يعني الليميت ما فيني طلعه انا غير محل الفورم انديترميني. بما انه في عندي راسين كاري حتى حل الفورم انديترميني بضرب النيميراتور والدينوميناتور بالكونجيجي للدينوميناتور بيطلع سي ايجال ليميت لوسكو اكس تون فير بلس لانفيني للراديكال دو اكس بلس راديكال دو اكس موان 1 على راديكال دو اكس موان راديكال دو اكس موان 1 فاكتور راديكال دو اكس بلس راديكال دو اكس موان 1. ضربت فوق وتحت بالكونجيجي للراديكال دو اكس موان راديكال دو اكس موان 1 اللي هو راديكال دو اكس بلس راديكال دو اكس موان 1. النيميراتور بضل مثل ما هو. الدينوميناتور هو a moins b فاكتور a plus b بيطلع سي ايجال a2 يعني x au carré c'est x moins b2 يعني راديكال دو x moins 1 au carré c'est x moins 1. Donc c'est égal limite lorsque x tend vers plus l'infini. الدينوميناتور هو x moins x plus 1 يعني égal 1. بيروح الدينوميناتور بيطلع سي égal limite للراديكال دو x plus راديكال دو x moins 1. Si on met à la place du x plus l'infini هيطلع عندي plus l'infini و plus l'infini يعني سي égal plus l'infini. هيك نحن بنكون شفنا الفورم انديترميني بهيدا الفيديو وابليكاسيون تقريبا على كل انواع الليميت. Merci pour votre attention.